آواز نال، اچی آواز نال۔ نبی اعلان کھڑا کریندے، ومبشرا برسول یأتی من بعدی اسمہ احمد۔ کیا کراں؟ جو آکھو سارا میلاد سݨاواں، کتھاں سݨاواں؟ بھاویں 6 مہینے گزرن، اساں جے نکلے جے ایہو جیݙے۔ کتھ علامہ فائزی صاحب رحمۃ اللہ، کتھ علامہ اویسی صاحب استاد العلماء رحمۃ اللہ۔ کݙویں ڄماواں ڄماون تے بعد دنیا تے آون۔ علم دے سمندر، بادشاہ، جیکوں غزالی زمان دے، ہائے ہائے، رنگیاں لڳیاں۔ جیکوں شاہ جمالی کریم ٻولیندے نی وے یار۔ ہݨ ہیندی چس چواواں، احمد۔ احمد۔ ٻولو۔ اپݨے نبی دا ناں تاں گھنو چا۔ اچھا بھائی، اڄ ݙیکھاں، ٻیا چٹا ہے سڄݨ۔ رونق کئی بجے ہاں ٹھردا پئے، ایمان نال ݙسو، نبی دا ناں سݨ کے ہاں ٹھردے۔ شریف پتر کیڑھا ہوندے جیڑھا ابے دا ناں سݨدے؟ شریف شاگرد کیکوں سݙیندے وے جیڑھا استاد دا ناں سݨدے؟ ٻولو ٻولو، حلالی مرید او ہوندے جیڑھا مرشد دا ناں سݨدے۔ اڳلے لفظ ہݨ کیویں آکھاں؟ شریف امتی او ہوندے جیڑھا اپݨے نبی دا ناں سݨ تے ٹھردے۔ میں حیران ہاں، ٻنہیں دے ناں تے صدیق اکبر دا یوم ہووے تاں ول ٹھردے وے، فاروق اعظم دا یوم ہووے، عثمان غنی دا۔ غلامیں دے ناں تے خوش تھیندو، سردار دے ناں تے طبیعت خراب تھیندی ہے۔ اوندے جلوس ہی جائز ہن، جلسے ہی جائز ہن۔ نبی دا جلسہ جائز کائنی، جیندے ناں نال مسلمان تھیا کراہیں وائے۔ واہ واہ۔ توجہ۔ ایہو وعظ نبی، چلو لفظ وت لمبے تھی ویسن مضمون دے۔ ایہو وعظ نبی جو کریندا کھڑا، لوگو، میݙے بعد آوݨ والا او پیا آندے، جیندا نام نامی، اسم گرامی احمد ہے۔ ہک عورت وچ اٹھی کھڑی ہے، اللہ دا نبی، من گھدے سے، توں ہی شان والا، تیݙی اماں ہی۔ سبحان اللہ۔ عیسیٰ نبی دی اماں شان والی ہے کہ نہیں؟ ٻولیندے نہیں وے۔ اوں آکھے، تہاݙے اماں شان والی۔ وت اڳوں عیسیٰ پاک آلائے، فرمیندن، کجھ ݙیہاڑے آرام کر، انتظار چا کر، اللہ تیݙی زندگی دراز کرے۔ او اماں آوݨ والی ہے، دنیا کوں رنگ لاوݨ والی ہے۔ اے تاں عیسیٰ دی ماں ہے۔ لکھ عیسیٰ دیاں ماواں ہک پاسے، میݙی پاک محمد دی اماں دا شان ہک پاسے۔ عیسیٰ نبی دی ماں شان والی تے ساݙے نبی دی اماں۔ تساں ڄٹ لوگ ہو تاں پتہ کائنی۔ سبحان اللہ۔ کئی ایہو جیہے ودن تے نمازی ہن، ݙاڑھیاں ہی ہن، ہر شے۔ پچھو دا عقیدہ، حضور دا اماں تے ابا، آہدن انہیں کلمہ کائنا پڑھیا، مسلمان کائنا۔ اللہ اکبر۔ تیݙا میݙا ماں پیو مسلمان ہے، نبی دا اماں ابا مسلمان کائنا۔ اللہ اکبر۔ نہ میں آپس وچ شرم دی ڳالھ نہیں۔ امتی کوں حیا نہ آوے۔ نبی دا اماں ابا ہوئے۔ اچھا قیامت آلے ݙینہہ نبی سئیں خود پچھن چا۔ نہ تیݙا ماں پیو مسلمان ہا، میݙا اماں ابا مسلمان کائنا۔ اللہ اکبر۔ ݙسو نبی سئیں کوں کیڑھا جواب ݙیسو؟ ٻولو، ٻولو وے۔ میں قرآن دا آیات پڑھاں، قرآن دی قسم میں تندی اللہ دے۔ سبحان اللہ۔ میں صرف چٹ نہیں، میں کاظمی سئیں دا شاگرد ہاں۔ نکڑا شاگرد نہیں، پیٹ پھروڑی والے نکے ٻال۔ اساں اوہے ٻال ہیں۔ لیکن میکوں حضرت دی ڳالھ کئی واری یاد آندی ہے۔ فرمیندن ہݨ ٻئے دلائل جو ݙیوے، جٹے کوں کیا پتہ ہے کون ہے، کیا ہے، کیڑھی جاہ تے کھڑے، جنہیں کوں کلمہ پکواؤ چا، سارا کجھ پتہ لڳ۔ پڑھو ہک واری۔ لوکیں دے آکھے تے پڑھدے وے، ساݙے آکھے تے نہیں وے پڑھدے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لا الہ الا اللہ جیں پڑھے، او کون بݨ ڳئے؟ مسلمان۔ کون؟ اساں مسلمان کیوں ہیں؟ کیا پڑھے سے؟ کراڑیں کوں کراڑ کیا سݙے؟ کیوں سݙے؟ انہیں کلمہ۔ عیسائیں کوں عیسائی کیوں سݙیندے وے؟ انہیں عیسیٰ نبی دا کلمہ پڑھے۔ یہودیاں کوں یہودی کیوں؟ انہیں موسیٰ نبی دا، ساݙے نبی دا کلمہ۔ تے اڄ مسلمان کون ہے جیڑھا ٻولو اے۔ کوئی مسئلہ تاں پکا ہوندا، جے سارے نبی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اے تاں وݙے مضمون، لیکن میں ایویں تے اشارت کار کریندا پیاں تاکہ مقصد حاصل تھی پوے۔ ہݨ جیڑھے نبی دے ناں نال مسلمان تھئے ٻیٹھے ہیں، لا الہ، ٻولو چا بھائی۔ کئی قسم دے سارے پڑھدے، لا الہ الا اللہ تے محمد رسول اللہ۔ اللہ۔ واہ وے محمد آ، اے محمد پکائی ودے۔ اے جو ودے نے قاری قاسم کت کر ودے۔ جیڑھا ٻالیں کوں درس پڑھیندے، میرے بابا کیوں ودے؟ کلمہ سجدہ کیتا کرو۔ او کھاوݨ پیوݨ ڳیا وے۔ چلو گزار تے ول او پیا ویندے قبرے، کیا فائدہ ہے؟ نہ آوݨ دا فائدہ ہے، نہ رہݨ دا فائدہ ہے، نہ جاوݨ دا فائدہ ہے، نہ مرݨ دا فائدہ ہے۔ کلمہ جے کوں صحیح نہ ہووے، لا الہ الا اللہ۔ پڑھسو، پڑھسو چا زور دا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پرلے ہی ناں چمݨ کوں چڑ۔ حالانکہ قرآن چمدے وے، کائیں نہیں چمدے۔ کون امر ہے؟ چپ کر کے وے۔ کعبے دا غلاف۔ بولے نہیں وے۔ او کالا پتھر۔ رکن یمانی۔ دھیئیں پتریں کوں۔ کݙیں فتویٰ پچھے وے استادیں کنوں۔ ہاں جی، چمدے جو تے کیڑھی جا تے ثبوت ہے، کیوں لکھیا کھڑے؟ وی اے تے ٻہوں چیزاں چمدے وے۔ کݙیں ثبوت پچھے وے؟ اے چمیندی پئی ہے، فلاݨی شے، کعبے دا غلاف، قرآن، رکن یمانی، حجر اسود، کالا پتھر۔ کݙیں پچھے وے؟ کیا جیڑھے حضور دے ناں دے اتے؟ اے خدا چنڳا کری، پتھر چمݨ جائز ہے، کعبے دا غلاف چمݨ جائز ہے، جیندی وجہ کنے کعبے کوں عزت ملی ہے، پتھر کوں عزت ملی ہے، اپݨے محمد دا ناں چمݨ جائز ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، ہائے۔ توجہ ہے؟ ہاں، ٹھلے وے۔ تیرے زور دا تاک ہو جا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کیا بݨے ٻیٹھے ہیں؟ زور دا۔ اے ݙے، میں ہتھ ٻدھے وے، میکوں سدھی ݙسا، کوڑ نہ مرائے۔ جیندے ناں نال مسلمان تھئے ٻیٹھے ہیں، ݙٹھا ہی وے؟ ایویں سچ بݨی ٻیٹھے وے۔ ݙٹھا ہی کائیں نہیں ویندے، مسلمان ہی بݨے ٻیٹھے وے۔ کجھ لحاظ ہووے تاں بندہ کہیں ویلے تاں سوچے، چلو اتھ نہ سوچے، گھر سوچے۔ دیرے تے، مسیت تے کہیں ویلے ٻہہ تے، ایں دماغ تے زور تاں ݙیوائے چا میݙے آکھے تے۔ چاہے ݙٹھا کائنی، او تاں بݨے ٻیٹھے مسلمان۔ جیڑھی اماں ڄمایا ہوسی۔ واہ واہ۔ کیا بات۔ کیا بات۔ ٻولو تاں چاہو یارا۔ جیڑھی اماں سینے نال لایا ہوسی۔ جیڑھی اماں محمد کوں کھیر پلایا ہوسی۔ تاں ناں کیتے مسلمان تھی ڳئے، جیڑھی ڄمائی ٻیٹھی ہے، سینے نال لائی ٻیٹھی ہے، اڄݨ ایمان شک ہے۔ ٻولو۔ قرآن مجید۔ لکھ داداں ہک پاسے، بابے دی داد ہک پاسے۔ قرآن مجید دے اندر پڑھاں گا۔ سبحان اللہ۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اے ہر مولوی پڑھدے، خطیب۔ اللہ فرمیندے، میݙا احسان ہے، او کتھ دا وہ میݙا کریمہ کی توڑن۔ اکھیں ݙتی نی، نک ݙتی، زبان ݙتی، دھیاں پتر، اے کی تھوڑے؟ فرمایا، نہ، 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 نہ۔ دھیاں پتر کافر کائنی ملیا۔ کافر اندھے ہن، یہودی کائنی ݙتے کراڑ۔ اے سارے چیزاں مشترکہ ہن، مشترکہ دا کوئی احسان کائنی ہوندا۔ جیڑھا اپݨے کول وی بیگانے ہن، ہک شے او ݙتی ہن، جیڑھی انہیں کول ملی تاں تہاکوں ݙتی۔ واہ واہ، کیا بات۔ لقد من اللہ علی الکافرین کائنی، لقد من اللہ علی المنافقین کائنی، لقد من اللہ علی المشرکین کائنی، بلکہ لقد من اللہ علی، ٻولو وے، ٻولو، ٻولو۔ لقد من اللہ علی، صرف مومنین کوں ݙتی ہے۔ کیڑھی شے ودی ہوئی؟ فرمانے کائنی پتہ، اذ بعث فیہم، فی، تہاݙے وچ رسول عزت والا بھیجا۔ منو نہ منو، سمجھو تاں صحیح۔ تہاݙے وچ عزت والا رسول بھیج ݙیو، میݙا وݙا احسان ہے۔ میں حیران تھینداں، جیندے وچ رسول آوے، او تاں بݨ کے مومن، تے جیندے وچوں رسول آوے۔ واہ واہ۔ سبحان اللہ۔ ہݨ نہ ݙیو داد، تہاݙی اپݨی مرضی ہے۔ او اماں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ لو، پتر دا۔ لوک اڳے ناں رکھے نے، پچھا دے، کئی لات، منات، عزیٰ، ہبل دے ناں تے لوک ناں۔ کوئی آہدا عبد العزیٰ، اپݨا ناں رکھنا، بتے دا ناں۔ کوئی آہدن عبد اللات، کوئی آہدن عبد المنات، کوئی آہدن عبد الہبل۔ اے ہبل دا بندہ ہے، اے عزیٰ دا بندہ ہے، اے لات منات دا بندہ ہے۔ تے حضور دے ابے دا ناں کیا ہے؟ ہائے ہائے۔ عبداللہ۔ ہائے ہائے ہائے۔ جیندا ناں عبداللہ ہووے، کافر دا ناں عبداللہ ہوندے؟ اللہ اکبر، کیا بات۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ کیا بات ہے۔ ہائے ہائے۔ نہ، نہ، تہاݙے عبداللہ مسلمان۔ سبحان اللہ، کیا بات۔ تہاݙے عبداللہ مسلمان ہوئے۔ حضور دا ابا، ہائے ہائے۔ بھولا لوکا، کہیں وی قرآن تے دید پوندی۔ ݙوہڑے شعر میکوں اے ٹک ڳئے نے خدا دی قسم، لیکن ہݨ عالم وچ بڑے شرم آندا پئے۔ پڑھاں قرآن؟ جݙݨ بی بی مریم عیسیٰ نبی کوں ڄما ٻیٹھی، جھولی اچ۔ ٻولو۔ بے مارکا بھڄ۔ أبوك امرأ سوء وما كانت أمك بغيا۔ چنڳا نہیں کیتا۔ پیو تیݙا چنڳا ہا، اماں تیݙی چنڳی ہئی، تاں چنڳا کیتے۔ بغیر گھر والے دے پتر چا ڄمائی۔ میݙا کریم مہݨے ݙیندے۔ اے پلیتیں دا حال ݙے۔ اے نبوت تے طعنے کرݨے مسلمان دا کم نہیں۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ ہائے ہائے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ مہݨا ݙیوݨا مسلمان دا کم نہیں ہوندا۔ میݙا کریم۔ اللہ فرمائے، چپ، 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 توں ٻولی نہ۔ تو إني فلن أكلم اليوم إنسيا، میں اڄ چپ دا روزہ رکھی ٻیٹھیاں، میں نہیں ٻولیندی پئی۔ کجھ ݙس تاں سہی، میں نے کہا، أشارت إليه۔ اشارہ کر، صرف پتر کوں۔ او اڳوں ہن تاں او۔ اے ݙیکھاں، بس کر، بس کر۔ اڄ توں ٻال ہی کہیں ٻولے بدلیا۔ ہائے ہائے ہائے۔ ساکوں پاڳل بݨے، کوئی بے وقوف سمجھنی ساکوں۔ اشارے پہ نہیں، ٻول جائی کر۔ فرمانے، یا اشارہ کرݨ ہا۔ سوہݨا بھاویں بدنے وچ پیا سوہݨا عیسیٰ۔ فرمانے، قال إني عبد الله۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قال إني عبد الله۔ اتھ کیا آکھسیں، اتھ کیا آکھسیں؟ او سوہݨے، فرمانے، میݙا ناں عبداللہ، میں اللہ دا بندہ ہاں۔ صرف ایہو نہیں آکھیا جو اللہ دا بندہ، آتاني الكتاب وجعلني نبيا، میکوں رب کتاب وی ݙے چھوڑیے تے نبوت وی ݙے چھوڑیے۔ سبحان اللہ، کیا بات۔ تے قادیانی نے موکھا کیتی ڳئے۔ نبی بݨدے نہیں رہندے، نبی بݨدے۔ سبحان اللہ۔ اے نہیں جو پہلے قرآن پڑھیا، ول حافظ بݨ ڳیا، ول کتاباں پڑھیا، ول پرائمری، ول میٹرک، ول ایف اے، ول بی اے، استاد کٹیا، سکے ٹکر کھا تے ول کہ میں نبی۔ اللہ۔ واہ، واہ، کاݨا۔ کاݨے نبی ہوندے۔ کاݨے ہوئے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ہاں، تے وے۔ نبی سوہݨے ہوندے۔ ٻولو نبی۔ مان ہو ذرا وے نبی۔ فرمائے نے نبی بݨدے نہیں، نبی بݨدے۔ ٻولو، ٻولو، نبی بݨدے۔ وݙے مضمون میں کیا کراں؟ تے حضور دی اماں دا ناں کیا ہے؟ سیدہ آمنہ، آمنہ، امانت رکھݨ والی۔ سبحان اللہ۔ امانت ݙیوݨ والی۔ امانت کیندے کنے رکھیندی ہے؟ چور کنے؟ ہاں، ڳنڈھ کپ کنے؟ ٻولو اوئے۔ امانت رکھیندی ہے امین کنے، امانت رکھیندی ہے شریف کنے۔ اللہ پاک کوں پتہ ہا، اللہ اپݨے علم الہی نال ڄاݨدا ہا، ساری کائنات دے اندر اگر میرے پاک محمد دے نور نبوت دی امین بݨسی تاں سیدہ آمنہ پاک۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ۔ برا دی ڳالھ جٹا کی کروں چاہدے۔ زیادہ روح ہووے تاں۔ اے ڳالھ سمجھا کر بچے نہیں وے تساں۔ اے اصول قانون اے ہے، جیڑھی شے ہووے تے جیڑھے معیار دی، برتن ہی اوہو جیہا۔ سبحان اللہ۔ جیڑھی شے معیار دی ہووے، برتن ہی ہوندے۔ اچھا، میں جو کہیں ٻال کوں آکھاں، ابا وے، پاݨی دا پلا، او بجائے ایں گلاس دے جگ دے بالٹی بھری آوے، جنوں گھر دے راڄ تے پیو وات نہ مارے۔ اللہ اکبر۔ کیا آکھاں، کیا زیادہ میں ٻول بھائی۔ کوئی دیہات دا بندہ جو آوے اتھائیں کہ نشارے گیلن چائی ودا مٹی دے تیل والا، دکان والے کوں 7 وے 2 کلو گھیو آئی دے وچ۔ دکان والے ٻالیں دے گھیو، پہلے ݙیکھسی برتن۔ اوترا چاہیدا ودے، مٹی والا، او پئی امدی تے گھندا ودے۔ ٻولیندا نہیں۔ او ٻال تاں نہیں ہوندا سمجھ، او آہدے ݙو چیزیں وچوں دی ہک شے خراب ہے۔ یا تاں اے کائنی سی۔ ایݙی شکل تے مجھے بھیجا کائنی سی انہاں وچ۔ کسی دے چنڳے وچ بھیجا کائنی۔ اے ٹھیک ہے، تے والے اے۔ سبحان اللہ۔ ٻولیندے نہیں۔ جیڑھا نزلے کولوں نک ٻڈا تھیا ودا ہووے تاں خوشبو دا پتہ نہیں لڳدا، بدبو دا۔ کہیں کہیں شودے تے بیماری ہوندی ہے تاں اوندا نک ٻڈا ہوندا ہے۔ کہیں کوں زکام تھیندے، کہیں بغیر زکام دے۔ ٻولیندے نہیں وے۔ ٻڈا! اوں شودے کوں پتہ نہیں لڳدا خوشبو کیا ہے تے۔ دکاندار آکھسی یا اے خراب ہی تھی آئے۔ اوترا تے کوئی ایہو برتن لدھے گھیو کیتے۔ اچھا، ہݨ آپس وچ ہم ڄٹ بندے ہیں، میں ڄٹ بندہ کہ بڑا شیخ الحدیث نہیں آیا بیٹا۔ تساں خانقاہ شریف جو ونڄو، سنارے دی دکان دے اڳوں جو لنگھو، ایمان نال جیڑھا سنارا جو سونا بݨیندے زیورات نا، اے گونی اچ پکے پا رکھے۔ ہاں، ٹوکرے تلے رکھے، ٻٹکے اچ پیندے۔ نکی جئی ڈبی، شنیل دے وچ کپڑا، اتوں رتے پیلے کاغذ، پچھے وت شو کیس he وت ہوندے شیشے والا۔ پر کہ ایں ایں کر رکھے تے آندا ویندا گاہک ݙیکھے تاں سہی۔ بھلے کوں پتہ لڳے جیندا شو کیس ہے، ہوسی سونا۔ ہائے، ہائے، ہائے۔ جیندا شو کیس ہے، وچ کنگن لوہے دے نہیں لکے پئے، کیا ہے؟ ٻولو۔ جے جے شے ہوندی ہے، ہوندے معیار دا۔ ٻولو۔ تساں سیاݨے وے، منیر سیاݨے، حافظ صاحب سیاݨے، قاری قاسم سیاݨے، جناب پہلوان صاحب سیاݨے، جو پاݨی دا برتن، پاݨی پیسو۔ کھیر دا برتن، تیل والا برتن، گھیو والا برتن، ٻولیندے نہیں وے۔ تساں سارے سیاݨے ہیوے، میں سیاݨا۔ اللہ کوں علم کائنا ہا، جیڑھا عالم الغیب والشہادہ، جیڑھا ان اللہ لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء وہو، توجہ ہے یا؟ جیڑھا رب اول ڄاݨدے، آخر ڄاݨدے، ظاہر ڄاݨدے، باطن ڄاݨدے، خشک ڄاݨدے، تر ڄاݨدے۔ اللہ کوں علم نہ ہا، ایݙوں نبییں دا سردار پیا ویندے، اماں ایندے معیار دی کائنی۔ میکوں اللہ دی عزت دی قسم ہے، رب کوں علم ہا۔ جیکر اماں، جیکر پاک محمد نبی دا سردار ہے، تاں اماں ہی او اماں ہے جیڑھی کائنات دے مامے دی سردار ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ ٹھری وے ہاں۔ سبحان اللہ۔ زور دا آکھو چا۔ سبحان اللہ۔ اچی آواز نال۔ سبحان اللہ۔ ٹائم کیا تھیا؟ اوہو۔ ہݨ اڳوں تے میکوں رات دا نہ سݙا۔ بس۔ اے ہیندا ٻیٹھا رہا، میکوں اے نہیں ہوندا، میں بھی ہݨ اپݨے جولا نہ ݙکھا لیندے ودے ایہو۔ رات دا جڳارا کھا ویندے۔ اڳے تے کہہ لڳے ودے، میرے 60 سال دی عمر ہے۔ اللہ دی رحمت نال گوݙے درد کرے، نماز میں ٻہہ تے پڑھی۔ رات دا ایہو جڳارے سک اوکھا، ہݨ سفر ہے، تساں تے تہاݙا اے گھر تھیا، اوندا او گھر تھیا، تساں من تے ڈھاسو ڈھاساں۔ 100 میل دی سپیڈ دا کھڑی ہے۔ توجہ نہیں وے کیتی۔ سجا دا وقت نہ ٹائم۔ نہ تاں رات دا سجو، نہ ݙینہہ دا۔ چلو، سارا ݙینہہ دا ادھا گھنٹہ ݙے دا خوش تھی۔ جیڑھا کوئی نذرانے لوگ ݙیوݨے ہوندے۔ تے آوݨ دے نذرانے ہوندے، وعدے دے نہیں ہوندے۔ توجہ ہے؟ ٻولیندے نہیں وے۔ اللہ سئیں عزتاں بخشے، اللہ سئیں شاناں بخشے، اللہ تہاکوں مقام۔ اے جیڑھے وݙے مضمون ہن، خدا دی قسم، نہ مکݨ دن، نہ کھٹݨ۔ خوشامد نہ کرائے منہ دے اتے۔ ہاں، ٹھرے وے۔ سبحان اللہ۔ جیندا ٹھرے ہوا، جیندا ٹھرے ہوا۔ جیندا خوش ہو، جواب، جواب۔ کرو، دعا منگو چا وقت بھی۔ 10 اچ ٻیٹھے ہیں تے حضور دی اماں دا ذکر کیتا۔ میرے نبی دی اماں، حضرت صاحب، اے اتنی تہاݙے اتنی ڈٹھن جیڑھا زیادہ پیارا، اتنی تہاݙے لال کمال۔ ایندے وچ اختر عبدالرحمن ہا، کوئی کرنل ہا، میجر ہئی، پتہ نہیں کر۔ اوندی کتاب لکھی ہوئی ہے، اوندے وچ اوں اپݨی پوری زندگی دے حالات لکھے۔ میرے توجہ، توجہ کر ہے۔ حضور دے روضے تے ڳئے، حضور دی بارگاہ وچ آکھیا، میرے کول وݙا عہدہ ہے، میں میجر آں یا کرنل آں، میں او جیڑھی تنخواہ ہی وݙی شے ملدے، بلا ہی وݙی ہے، میکوں ہݨ کہیں شے دی لوڑ نہیں۔ تہاݙے روضے تے ٹر آیا، میکوں زیارت نہ کرو۔ ہک ݙیہاڑ، ٻی ݙیہاڑ، رنے کجھ تے منظوری۔ قصور تاں ہوندے ساݙا، کوتاہیاں ہوندے ساݙے، گناہ ہوندے ساݙے۔ ٻیٹھے ٻیٹھے، ٻیٹھے ٻیٹھے پئے میکوں خیال جو میں ہم تاں وݙا افسر، تے ٻئے ہوندے نا چھوٹے جیہے نکے نکڑے جیڑھے ہوندے نا فوجی، پر کوئی عہدہ ہووے یا درخواست ہووے یا چھٹی ہووے، پر لکھ ݙے میݙے دفتر وچ، میں آکھیا چل جا، کدھر ہے، ونڄ۔ او میݙے کولوں ݙرن ہا، پر میݙے کولوں ݙر کولوں نہ آندن، ول لک لک تے میݙے گھر پہنچ ونڄن ہا، میݙی اماں کوں ونڄ ݙے۔ میں جیڑھے شام کوں ڈیوٹی بھگتا تے ونڄاں ہا، اماں او درخواست چا رکھے۔ ابا، پتر جی، اے شادا آس رکھ کے چلا ونڄے کوئی۔ اے اماں دا آکھیا میں کیویں ٹالاں؟ شرم آندا پیا، دستخط کر رکھے نے، چلو شادا ہتھ چا۔ میرے کوں پچھے اپݨی ڳالھ یاد آ ڳئی ہے۔ میں کہ میں نہ منیندا تاں ول اماں پاک منویندی ہے۔ چلو حضور نہیں منیندے تاں ول اماں پاک کولوں ونڄاں، چلو اماں کولوں تاں منوا آواں۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ مقام ابوات تے ڳئے، ونڄ تے ایویں ختم پڑھے سی، ایویں روندے روندے اکھ لڳی ہے، اتھاں ہی حضور دی زیارت۔ سبحان اللہ۔ میں عبدالرحمن اباہت چا کیتی ہے۔ اخیری اماں دی سفارش کرے۔ اڄ حضور دی اماں دی سفارش کروں نا چا۔ اللہ سئیں میݙے جنید جیوے ہوئے کوں اللہ پتر عطا فرماوے۔ اللہ ایندیاں جھولیاں آباد فرماوے۔ حضور دی میلاد ونڄو، اللہ ایکوں پتر ݙیوے، ولدے سال ول میلاد پڑھسوں۔ سبحان اللہ۔ آمین تاں دلوں آکھو۔ آمین۔ کہیں دا چلو کہیں دے منہ تاں رب ݙیکھسی چا۔ اساں چلو گناہگار ہیں، بدکار ہیں، پاپی ہیں، تساں وچ تاں کئی ہے جی، اے جنے پکار لو۔ اللہ ایندی جھولی آباد فرماوے۔ اللہ ایندیاں اکھیں ٹھار ݙیوے۔ ہݨ ہاں ٹھریا ہووے تے ہک نعرہ سݨاؤ، میں لاڑے کولوں ڈاکٹر دا ونڄاں۔ نعرہ تکبیر۔ نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ ہک پہلوان نعرہ مرے نا، ساری پیڑھی ہل ڳئی۔ یا علی مدد۔ تساں کی کیتی ٻیٹھے ٻیٹھے؟ نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ نعرہ خلافت۔ نعرہ حیدری۔ جشن عید میلاد النبی۔ جماعت اہل سنت۔ فیضان حضور غزالی الزمان۔ ٹھیک ہے، جو پچھلے پڑھ ڳئی۔ کہ ہݨ گݙی چ ݙیکھاں، تے خوش تھی تے ونڄے پیا تاں گݙی آرام نال چلے، رات the time ہے۔